سائیں، بالکل صحیح، تیرے کول اکاؤنٹ ہے؟ اکاؤنٹ ہے سائیں۔ بھائی جان، یوٹیوب چینل ہے، ہاں، تیرے یوٹیوب چینل؟ جی ہاں۔ جیندا، بھائی جان، ایندے یوٹیوب چینل کوں سبسکرائب وی کرو، سپورٹ کرو بھرا دے اکاؤنٹ کوں اور محبتاں ونڈاؤ سر۔ ان ڈرائیو the driver ہے ساݙا بھرا ہے، لشاری بھرا ہے سر، مہربانی۔ السلام علیکم ویور، تساں ݙیکھو ساکوں، اساں آئے ودے جنگل بیابان دے وچ، کیونکہ اساں کوں واش روم کتھائیں لبھا کائنی، اساں درخت دے ایڑے شیڑے تے واش روم کیتے سے۔ واش روم دا نہ، پہلے اے ݙس جو موبائل چوری تھئے، موبائل جیڑھا چوری آئے ساݙی ٻہوں بدقسمت ہے، آئے ساݙے استاد دا موبائل چوری تھی ڳئے۔ استاد جی، تساں اپݨے موبائل دا حال احوال ݙیو، تساں او ویلے موتر کرݨ ڳئے ہاوے یا کتھے ٻئی جگہ تے لا؟ ادا شادی شدہ بندے کوں سیالہ مبارک۔ باقی جیڑھے کوارے حضرات ہن، انہیں کوں نزلہ، زکام، کھنگ، بخار، سرکار مبارک۔ میں موبائل رکشے اچ پیا تھیا، بس میں تے ذہن نہیں بچائی ونڄاں، میں آکھیا یار اے تاں رکشہ کھڑے تے اتھاں میں پیشاب کریندا پیاں۔ اچھا۔ کیا بھئی میکوں کیا تھی ونڄݨا اتنا ٹائم وچ بھئی میں، او ذہن وچ جیلے بندے شیطان کی آندی ہے، بس میں ڳیا ایویں چھوٹا پیشاب کر کے اتنا سفر کر کے ڳئی، موبائل واپسی کر۔ واپسی آیا تاں موبائل جیب ہتھ مارا، ادھر موبائل اڳوں پیا، پہلے تاں میں یاد آندا پیا اڳوں ہئی موبائل، بس موبائل ہئی کیا نا۔ میں یکدم ایویں بس ختم تھی ڳیا، میں کیا اڄ مر ڳیا۔ مر ڳیا۔ برباد تھی ڳیا یار، ٻیا ہو ڄاݨے۔ ہاں۔ ہک تاں سم جیڑھی وچ ہے، جو میݙے ناں کنے ہݨ میں کڈھواواں۔ او تیری ویڈیو ݙیہدا پیا، تے کو ریکویسٹ کر چا تو میری سم واپسی ݙے۔ ریکویسٹ کراں۔ یار موبائل چلو نہ ݙینا تاں نہ ݙے، سم تاں ݙے ونڄ خدا دا واسطہ، میں ان ڈرائیو چلاوݨی ہے، رکشہ میݙا ویلا کھڑے۔ ہاں۔ ایݙی وار دے ان ڈرائیو تے اساں ہلاک تھئے ہیں، اوں ݙینہہ دا خدا دی قسم ہے، ساݙے کولوں ٻیا کوئی کم تھیندا نہیں۔ ایویں۔ ہݨ اساں آئے ہیں ڈی ایچ اے تھاݨے، اساں لکھوائی ہے درخواست، اساں آکھیا یار لہذا مہربانی کرو، ایکوں ٹریکنگ دے اتے لاؤ۔ متاں لبھ ونڄے۔ متاں کوئی بندہ آپ ہووے۔ یار، تساں ساݙے استاد واسطے حق دعا لازم منگسو۔ اڄ استاد نے سویر دا ناشتہ ہی نہیں کیتا۔ آئے ساݙے کولوں بھئی ناشتہ کٹھے کریسوں۔ تے بہرحال سارے ناشتے ساݙے نصیب وچ کائنی آیا۔ اساں اس ٹائم ویور ݙیہدے پئے سو۔ اے تہاکوں او ݙیکھ سامݨے جھنڈے نظر آندے کھڑے ہوسن۔ اساں اتھاں آئے ہیں۔ اے تھاݨہ ڈی ایچ اے، جتھاں اساں اپݨی درخواست لوائے ہیں، ٹریکنگ لوائے ہیں، بھئی متاں ساݙے استاد دا موبائل مل ونڄے۔ تساں وی کمنٹ اچ دعا لازم لکھسو، ساݙے استاد دا موبائل مل ونڄے۔ استاد جی اپیل کر ݙتی سے، انشاءاللہ تہاݙا موبائل آ ویسی۔ مہربانی سائیں۔